في النوع الثالث والرابع مبتدأنا خبر لاينا قمنا توسنا عيتن توسنا بوتالك أقومنا من يلالو ولما فرغ من تعريف المبتدأ وتنوعه يلالو شارحه صاحب المتممة مبتدأ عرفوا سيابقى مبتدأ دقمو لهولت مكفل مهونون تناقروا سيجرسوا أخذ يذكر أخذ انقدي من أفعال الشروع توانا اللي بلنا لهن شرع عند مالتنا طفق عند مالتنا يناقروا يوسو جمر ما هو كالشرط له فيه ملم نسخة لينا لهم ملون أولى لمبتدا عند شرط عند مسفرت ميهون نجر سلال السون يذكر جمر له فقال عند شرط اللون لمبتدا سناقروا منالو ولا يكون المبتدا الذي هو مسند إليه نكرة بدي مسند إليه مالت محكم عليه بالال بليل أبابا ودسو يهونا حكم متقالت مبتدا نكرة ليهونا يجلم ولا يجوز الابتداء بالنكرة ما لم تفيد ودفت النامة أولا بيت نزه متن الشرع لا يميلس نقر سلال فلذه نكرة يهونا معلو مبتدا مسند إليه يهونا بلو سيكايد انقدي ليلاو تنانت يالنا وصف الزوجت لا يقبا يجلا من سلاله هنا يتنانت وصف يا شباب مسند إليه سلاله هنا لأن الغرض نكر ياله نبت مكناية سيامته الغرض الهدف إلى موال من الإخبار الإفادة كإخبار من التكمو إلى ماتشن متكمنا والو كإخبار من التكمو غرض وهي منتفية إذا كان المبتدأ نكرة بدي حكم على المجهول سلميهون نكرة مبتدأ كهنا ومبتدأ نكرة هنا كمتى الإفادة لا تتحقق تكما يساتم لا تاتشون إهنا بابالو مدي بتزواري نكرة مهنو تكما مسات كهنا إخبارو لاي من ما أدرك يتشال المالة ياسيازونو ديمنا ها يهونا النكرة يهونا للنل طيب إلا إذا تخصصت تلك النكرة هاتش نكرة تتخصصت معرفة أنت كان باتاقين متخصصة كهونة تتشالا بوجه من وجوه التخصيص بزوينة ملكوش شالو كان ذاك بزو ملكوش باند وجه تتخصصت جالو فتقرب من المعرفة فتخصصت وده معرفة قربت لنا ويحصل التخصيص في الغالب بمسوغ للابتداء باب زاهي تخصيص ميغنيو بمسوغ نار للابتداء بالنكر بنكرة مجمر ميابقو نغروج ብዙ አሉ ከነዛ አንዱ ሲገኝ ነው ምን የሚገኘው አሉ نعم تخصيص የሚገኝ في غير الغالب مسوغ ሳይኖርም ሊገኝ ይችላል ማለት ነው في الغالب ማለታቸው ወደፊት ምሳሌ ያመጣሉ እናዳምጣለን ምሳሌ والمسوغات له للابتداء بالنكرة مسوغات كثيرة بزناتቸው አሉ أنهاها بعضهم إلى نيف و30 نيف مملو ينرالو بتخفيف كثلاثة بلاي أدرسواتال أنهاها مالت أوصلها بعضهم إلى نيف و30 نيف مالت انقدي إلى 30 وزيادة بدع و30 عندما لو كثلاثة بلاي أدرسواتال منها أن يتقدم على النكرة نفي أو استفهام من المسوغات كنكرة كونه اسم لا نفي واستفهام كقدم مسوغ ነው ማለታቸው ነው فيجوز الابتداء بها أي بالنكرة እንግዲህ ከእስትፍሃምና ከነፊ በኋላ شباب نكرة ምን ትጠቅማለች ብለና نعم النكرة بعد النفي أو بعد ما يشبهه عموم تጠቅማለች عموم كتكم دقمو أفراد العموم كاكاتتج تعين وهذه هدفت اندمي متعلل كلهم عموم كقبا يا جنس كليلا وجنس من هنا يالنا شباب تعين
ከተዓየነ ኢፋዳ ስላለው ሙብተዳ ሊሆን ይችላል نحو ما رجل قائم زلا يا شباب يقوموا እንደለም የወንድ ጅንስ አለመቆሙን ምን አረግ ተጠቀም ግን ረጁሉን ቃይሙን ብንልስ ይሄን ማዕና እንጠቀም ምክንያቱም ረጁል ምን ማለት ስላለበት መታየን አለበት አሁን ግን ጅንሱ ስለተዓየነ ስለተخصص ما بمقدمه أشد يه نفي يتقدمه مثال يهنني مثلا لأن النكرة إذا وقعت في حيز النفي الكبابي كتجنت نكرة أفادت عموم الأفراد وشمولها أفرادوان ما تقاللواننا ما كاتتوان تتقمال لتشال عموم الأفراد وشمولها الأفراد وشمولها يالو يصافى بنيا نسخة سلالل فتعينت وتخصصت بذلك الشمول أفرادنا أعيان بما كاتتوا سبب من هنا تيالنا نكراي تعينا يوند أفراد يوند عينت يالنا سلهنا بزت التعيننا تخصصنا بس مجمل يتشالا إذ لا تعدد في جميع الأفراد يلم مالو بل المجموع أمر واحد مجموع الرجال إن دال لنقر سلونا ما قائم رجل كان يتشالان وكذا كل نكرة في الإثبات قصد بها العموم ما نيوم نكرة نفي بايقدموا إثبات لا يمتو عموم كتشابت كتفلقبت እንደዚሁ بعد النفي እንደመጣው ነኪራ ነው የሚሆነው نحو تمرة خير من جرادة እንግዲህ አንድ ተምራ ማለት አይደለም የተፈለገው ተምረቱ ማንኛውም ተምር ማለት خير من جرادة አባባሉ የአሚሩ المؤمنين ዑመር አባባል ነው የሆነ ሰውዬ ሙህሪም ጀራድ ያንበጣ የሚባለውን ነገር ገሎ بس يتوالى أبابالنا في السنن يمقالنا الحديث تمرة خير من جرادة سلزاهم تمرة من دنات يالن عموم سلتشابات نكرا هنا مبتدا هنا متالي خير خبران والاستفهام نعم فالنفي بلنا البسنا متعطف نحو هل رجل جالس هل رجل جالس لذي رجل من هنا لاعتماده أو لوقوعه في حيز الاستفهام نكروا مبتدا هنا تقيتوا عموما سلام الرع خصص المالتنا من جنس غيره وقوله تعالى أإله مع الله أإله تنقل آية مجمريته همزة من دنات يالنا همزة الاستفهام إله نكران مبتدا هنا متى مع الله خبر ظرف እንግዲህ ብዙ አያቶች በተከታታይ ይሄ ምን የሚለው ጁዝ ላይ ነው ያለው ይሄ አያት النم الآية 60 እሱን የሚያረጉት ጁዙ እኛ እንግዲህ ሌላ ቁርአን ሌላ የፓኪስታን የሚባል ሀገር አለ በሱ ጢባዓና የቀራነው አመን خلقን ነው ጁዝ የሚያረጉት አንዳንድ ወደ 6 ጁዝ ይሆናሉ ሙራጃ አርጌ ከስንቀራ በልጅነት ማን ነው የሚያረጉት ጢባዓ الፓኪስታን ያመን خلقን ነው ጁዝ የሚያረጉት ዛል ዑምራን ላይ ደግሞ ለንተናሉ እኛ የምናደርገው ማንን ነው كل الطعام هذا كسو قدم ያለችው አያ ለንተናሉ እሱን ያረጋል አንዳንድ ሙስሐፍ وهكذا واذا سمعون ያረግሉናል ስንቀራ አሁን እኛ ግን ማን ነው የምናረገው ተጂደን في العنكبوت كذلك قتل ما اوحي انهم يرغلن ذا سنقرا بذا بطباع باكستانيه እኛ ولا تجادلون አሁን المهم عند 6 ጁዝዎች አግኝቻለሁ በዛ አይነት المهم አሁን ይሄ ኢላሁን አራት ወይ ከዛም ሊበልጡ ይችላሉ ተከታታይ አንቀጾች ላይ ይገኛል ሁሉም ላይ استفهام ስለቀደመው ነኪራው ሙብተዳ ሆኖ መጣ
ومنها أي من المسوغات للابتداء بالنكرة أن تكون النكرة موصوفة نكرة كتوصفة نعم يا جماعة من هنا ليالنا أي تعرفهم جن يخصصا مبتدا هنا لجن يشلال بصفة أو نعم متصفة نقرأ اللزلاء يحصل بها التخصيص أن يوم صفة هنا تخصيص نمتاكم صفة كما تأك نكرة وبوهلا ياتي نكرة يتوصفت نكرة مبتدا هنا لتمتات شلال من المسوغات وصف النكرة بالنكرة مثلها مذكورة كانت نري للون تصف الله يا شبابين النسخة ياتي وصف مخصصة أو صفة مخصصة من الله نجر بتتذكر نحو قوله تعالى ولا عبد مؤمن خير نريد واويتو على حسب ما قبلها أنا ابتداء أيام الكون تشلالي لام يطلع عمل ابتداء تبالالي عبد مبتدا هنا مع أنه نكر الآية 21 بعد 200 من سورة البقرة فإن العبد يتناول المؤمن والكافر لعبد سنة ولتنم يكاتت نبأ فلما وصف بالمؤمن مؤمن تبلس وصف تخصص من ناقني تخصيص ناقني وقرب من المعرفة فجعل مبتدأ ولا عبد مبتدأ مؤمن نعت ونعت المرفوع مرفوع على متر في ضمة ظاهرة وخير خبره خير كذلك فيما بعده ولا أمة مؤمنة خير من مشركة إعراب يوم أو محذوفة ندي باب النعت ودفيت ما تعلنا النعت وما من المنعوت والنعت عقل يجوز حذفه وفي النعت يقل ذا سورة المانو وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا زي سفينة من تطلال لنا لا يجب نعت تطلال كل سفينة صالحة أو سليمة من التلتجلال ألزا كل المسافينة ميوسد بهون ما أنه سمعته خدر ينزاني مساكنوችን سفينة لوح መንቀላቸው ፋይዳ አይኖረው ግን የሚወስደው ምንን ስለሆነ ነው የተስተካከለ ሙሉ የሆነ ሰፊና ካየ ይቀማል ስለዚህ እቺን አይበኛ ለማድረግ ነው ሰፊናውን አንድ ለውህ ያወጣውለት وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا نعت تطلع للزالي بلنا إنه ليس من أهلك في هود الزاملي من تطلع بلنا لا شباب إنه ليس من أهلك ልጃቸው እኮ ነው ካብራካቸው የወጣ አይ ናጂና ከጋራ ከጡፋን ከሚወጡት በተሰቦች አይደለም ምኑ ተጣለ ዛም ላይ ናዕቱ ወስፉ ተጥሎ ስለዚህ እዚህም ላይ ወስፉ የተጣለም ቢሆን የመጣም ቢሆን ነኪራው ከተወሰፈ ሙብተዳ ሆኖ መምጣቱ ይችላል مثال نحو السمن منوان بدرهم ይሄ من የሚባላል ብለን ሙልሃመትን አልፏል ይሄ ሰምን የሚባለው እንግዲህ ቅቤ ማለት ነው منوان የሱ መስፈሪያ ዕቃ ነው ከሱ ሁለት منوان بدرهم አሁን እዚህ ላይ فمنوان مبتدأ أول السمن ومنوان مبتدأ ثاني مثنى ስለሆነ علامة الرفع ምን ሊሆን ነው አሊፍ የለም ይሄ ነገር እንደ مبرات هذا مرحبا طيب وتخصص بصفة محذوفة إيه منواني على نكران كان بيهون بتت على وصف تخصص على أي السمن منواني منه يتتعالى وصف من دنا إيه منه ملو جار مجرور ظرف جملة بعد النكرة من دنا ميهون فلان القاعدات نجوا صفة سلم ميهون منواني كائنان من هنا من السم بدرهم لمن خبر لهن جار مجرور لمنوان منواني بدرهم ينزو لا السمن خبر رابط يسفلقال بلنا الجملة خبر هنا سمتا ودفت في أحكام
الخبر لا እናገኘዋለን ይሄ የተጣለው ጃር መጅሩሩ ضميሩ ራቢጡ እሱ ነው منه ضميሩ የሚመለሰው ወደ ማን ስለሆነ ወደ ሰምን ስለሆነ አይ ومنه على احد التقديرين ሌላም ኢዕራብ ይኖረዋል ማለታቸው ነው ከሁለት ተቅዲር ባንዱ አሁን ካልነው ነው ወስፉ ተተጣለው ነኪራ ነው አሉ شر أهر ذا ناب شر مبتدا أهر فعل ماضي نو فاعله ألا ذا يا أهر مفعول به نو منصوب بالالف من الأسماء الخمسة سلون جملة لمن نعم لشر خبر عندي وجه أي عظيم أي جعل الكلب هارا أي مصوتا مثل يضرب عند ظهور أمارات الشر والعياذ بالله شر أهر ذا ناب مالت شر عظيم قد صفة تطلع لي يالنا يا شر كبار نجر إنه الشاون إن ديشوا يارجعوا نجر للي تنقدي بتأم يشوا عليه هنا نجر سياي وشة قلال نجر عدل من ديشوا يارجعوا بتأم كبار نجر عيتونه هي وشة يشوا مالتنا شر أهر ذا ناب عندنا وتوجيه ስለዚህ عظيمون ያለው ስለተጣለ በተጣለ ወስፍ ስለተወሰፈ ነው ይሄ ሸሩን ሙብተዳ ሆኖ የመጣው وفي معنى وصفها تصغيرها نكرة عندما وصفها ይሆናል ምን ማድረግ ዋሉ መصغሩ نحو رجيل عندك ስለዚህ ይሄ ይቻላል ማለት ነው رجيل مبتدا عندك خبر ይሄ رجيل ተብሎ መصغሩ እንደመወሰፉ አረገው لأنه بمعنى رجل حقير عندك رجيل مالت لتصغير أبزهنيون ميهونه لاحتكار سلوهنا لليلوتشم بمتع رجل حقير بمالت درجة سلوهنا عندما وصفنا ومنها أن تكون مضافة إلى نكرة نكران ودي من أستقانا يا شباب ودي نكرة نكرة ودي نكرة ستقا تعرفها لا يتعرفهم አይታረፍም ግን ምንን ያገኛል ተخصيص ያገኛል አው ማዕሪፈትን ወይ ነኪራ ወደ ማዕሪፋ የተጠጋ ሊሆን ነው አሉ والمضاف لا يتعرف بالإضافة واضح يا شباب እንግዲህ አንዳንድ ስሞች ተወጉል አላቸው ነኪራነት ውስጥ ብለናል እነ ምስሉና እነ ገይሩ ሌሎችም ይዘከራሉ እሱን ወደ አስጠጋው ብታስጠጋው ምን አይሆንም ገይርና ምስል አይታረፍም ስለዚህ እሱ ወደ ማዕሪፋ ቢጠጋም ተخصيصን ያገኛል ሙብተዳ ሆኖ ሊመጣ ይችላል ነኪራ ወደ ነኪራ የተጠጋበትን ምሳሌ ሲያመጡ نحو 5 صلوات كتبهن الله አይ في اليوم والليلة ሚላል እሱን አላመጡ ምሳቸው እሱን ስላላመጡ አንድ ወጅህ ብቻ ነው ያረቡት ስለዚህ አሁን ይሄ 5 ነኪራ ነው ወደ ማን ተጠጋ دي 5 ቢባል 5 ነገር ያለው ሰው ሊሆን ይችላል ከብት ሊሆን ይችላል ሌላም አሁን እንዳልነው ሶላዋት ሌሎች ነገሮች ብዙ ነበር ግን 5 ያለውን ወደ ሶላዋት ስናስጠጋ ምን አገኘ ተخصيص አገኘ ሙብተዳ ሆነ كتبهن الله فعلنا فاعل مفعول به ነው هو የሚለው እንግዲህ مفعول مقدم ነው وجوبا الله فاعل مؤخر ነው جملة في محل الرفع ل5 ምንድነው ሆነ ያልነው خبر طيب ليلا من يعربوا له في اليوم والليله بمطا ساعات ያንንም خبر የሚያደርጉ አሉ ስላልመጣ ይሄኛው በዚህ ብቻ ነው የሚያደርጉ ومثلك لا يبخل وغيرك لا يجود ይሄ ደግሞ ወደ ማዕሪፋ ተጠግቶ ወደ ማዕሪፋ በመጠጋቱ የማይታረፉት ስሞች ሚሳል مثلك مبتدا ነው لا يبخل خبر ይሄ مثل ያለው ወደ ካፈል ሙኻጠብ እንኳን ቢጠጋ متوغل في النكره ስለሆነ في الابهام አይታረፍም لكن ወደ ማዕሪፋ መጠጋቱ ተخصيص ስለሚሰጠው طيب وغيرك لا يجد ያው ነው ያለው فخمس مبتدا وهو نكره ሆኖ ያለ مبتدا ሆነ ለምን لتخصيصه ይቻላል بالإضافة ወደ صلوات በመጠጋቱ ተخصص ስላገኘ وجملة كتبهن الله خبره ومثل مبتدأ لإضافته إلى كاف المخاطب وجملة لا يبخل خبره وكذا وغيرك لا يجود إعرابه ይሄ እንግዲህ እንደ
غلط አድርጎ ጽፎታል እዚህ ላይ لكن እዛኛው ንስኻ ላይ የለም እናንተ ንስኻ ላይ ያለ የለም ሙቃበላ ስናደርግ የለም ግን ተጽፏል المهم حكم ياون ومنها أن يكون الخبر ظرفا مختصا لببالو ليلاو دغمو من المسوغات አራተኛ እየቆጠሩ ነው ظرف هنا له خبر مختصا يا ظرف يتخصص يهن بإضافته إلى اسم يصح الإخبار عنه يا ظرف مبتدا لهن ወደሚችል ስም በመጠጋቱ የተخصص ይሆን ظرፉ የተጠጋበት የظرፉ مضاف إليه ባይሆን ኖሮ ምን ሊሆን ይችላል አሉ ማዕሪፋ ስለሆነ ሙብተዳ ሊሆን ይችላል ወደዛ በመጠጋቱ የተخصص ከሆነ ظرፉ ሌላም ሸርጥ ይዘክራሉ أو جارا ومجرورا كذلك ወይ ጃር መጅሩር ነው አሁንም የተጠጋው መጅሩሩ ሙብተዳ ሊሆን ወደሚችል ነገር حال كونهما مقدمين على النكرة بايهون ظرفهم بيهون جار مجرور تنكرة ويتقدموا سيهون نحو عندك رجل وفي الدار امرأة انقدي عندك من دنو يالن خبر مقدم رجل مبتدا مؤخر ይሄ እንደሚለው ወደ ካፉ ስለተጠጋ ይሄ ካፉ አሁን ضمير الجر ይባላል እንጀምርበት ብንል ግን ምንድነው የምናረገው ضمير منفصل የሙኻጠብ እናመጣለን አንተ ነው ምንል طيب ስለዚህ ወደዚህ ስለተጠጋ ከخبر ከሙብተዳው ስለተቀደመ ሙሰውግ ነው አሉ وفي الدار من እንደዛው ነው فرجل مبتدا وكذا امرأة وما قبلهما هو الخبر ظرف جار مجرور وإنما ساق الابتداء بالنكرة لتخصيصها ليلا ونسخ كامله ينيا وإنما ساق الابتداء بهما لتخصيصهما بتقديم الخبر المذكور عندنا في الدار بما اسقدم تخصيص لا تجن لأنه إذا قيل في الدار وجه التخصيص في أبرار في الدار سنل وعندك سنل علم أن ما يذكر بعد كذ في الدار قالوا وعلى مذكروا نجا موصوف بصحة استقراره في الدار الذات دار مدلادل ومرغاغطو بمبقاتو يتوصفنو مالتن እናውቃለን አሉ فهو في قوة التخصيص بالصفة من እንደተባለ ነው እንደተወሰፈ ሆነልን የፊ الدار ያለው መቀደሙ عندك ያለው إلى ما يصح الإخبار عنه ወደሆነ ስም ተጠግተው መቀደማቸው በወስፍ እንደማ خصص ይሆናል አሉ فلو كان الخبر غير ظرف أو ظرفا عاريا ይላልኛ ይቻላል عن الاختصاص المذكور አሁን ካልነው ራቁት ወደሆነ ظرف ወደሆነ የተጠጋ ከሆነ نحو عند رجل مال أو غير مقدم مال عند رجل من المثال لم يصح الابتداء بالنكرة الزلاي قدم ያልናቸው ሸርጦች ስላልተሟሉ አይቻልም በابتداء በነኪራ መጀመር አይባልም አይበቃ واشتراطه هنا كغيره في الخبر التقديم إلى الزاون على النوبة علي صاحب المتممة خبر مقدم مشرطاቸው يقتضي أن له مدخلا في التسويق ይሄ خبر مقدم አሁን በተባለው መልኩ ሆኖ في تسويق الابتداء بالنكرة ላይ دخل መግቢያ አለው ድርሻ ማለትን ያስጠቅማል አሉ طيب ይሄ እንግዲህ የብዙሃኖች አባባል ነው صاحب المغني من እንደሚሉት ስላመቱ ነው وجزم في المغني أن التقديم إنما هو لرفع إلباس الخبر بالصفة نعم في الدار رجل عندك امرأة أو بالعكس ለምንድነው እንደዚህ የተባለው ይሄ መቀደሙ داخل የለውም في تسويق ابتداء بالنكرة ያሉ ነው ያ ምን እንዳይሆን ነው የተቀደመው ይሄ ከነኪራ በኋላ ቢመጣ في الدارና عندك የሚለው ቃይዳችን ምንድነው ብለናል صفة ስለሚሆን رجل عندك امرأة في الدار بن المخاطب أو السامع يكون منتظرا للخبر قاعده ምንድን ስለሚል ከነኪራ በኋላ የሚመጣ ጃር መጅሩርና ظرፍ
ወስፍ ነው የሚሆነው ስለሚል ለብስ ላይ ስለሚጥለው ያንን ለብስ ለማስቀደም እንትን ለመክላት ነው እንጂ መቀደሙ دخل የለውም لتسويغ الابتداء بالنكرة ማለት ምን ማለት ነው የሳቸው አባባ ይሄ ظرፉ ወይም ጃር መጅሩሩ ሙብተዳ ወደሚሆን ነገር ከተጠጋ في الدار ከተባለ عندك ከተባለ ተአخሩም ነኪራው ምን ሊሆን ይችላል ይያሉ ነው አይደል ሙብተዳ መሆን ይችላል ስለዚህ የሳቸው አባባል ነው ሷዋቡ የሚመስለው ምክንያቱም ሲተዓረፍ ظرፉና ጃር መጅሩሩ ተቀደመም ተአخረም ነኪራው ምን እንደሆነ ሆነ ይያልን ነው في قوة الوصف ነው ይያልን ስለዚህ እንደዛ ከሆነ ቢቀደምም ቢተአخርም ይቻላል መጀመሩ ነው በሱ والله سبحانه وتعالى اعلم طيب نكتفي بهذا عن مسألة المرسل ومن الإخبار بالظرف يكون درسنا غدا إن شاء الله والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد